هي هڪڙي شاعر اهي جو پهرين ٿيا جو پهرين زماني ۾ ڌاڙيل هوندا جو هڪڙو محمد نالي گرگي جو ٻروچ هن جي ٻڪري کائي ويا. اهو کوسا ٻروچ هئا جو هنن ڇا ڪيو جو گرگي جو ٻروچ هن جي ٻڪري ڪوهي ڇڏيائين. هن ويچاري ٻه ٽي آٽا ڪيا، هيڏا هيڏا پڇا ڪئي، اهو جواب ڏي نه. هنن کي پڇا ڪئي چي، ماڙي ٻڪري کائي ويا ته مون کي صحيح چئو ته آئون وڃي گهر جهلان، ڳولان نه. تڏهن هن خدا بيک نالي هڪڙو هو ڪوئي پنچ ماڻهو هو، هن هنن کي هن کي جواب ڏنائين ته آئون اسر جو اچجين صبح جو اچجين، ڇوڪرن کي پڇي پوء توکي جواب ڏيندس. ٻيو ڏينهن اهي سويرو آيو، چي مون کي هاڻ جواب ڏيو اوهان چيو نه ڪالهه. جڏهن هن خدا بيک چيو ته ڇوڪرا اٿو هن کي ٻڪري ڏيو، تڏهن ڇوڪرا اٿيا جو هن کي ڌڪا ڌونبا ڪيائين. پوء هن ڇا ڪيو جو هاڻ چي منهنجي ٻڪري اچي وئي. هاڻ هڪڙي ڳالهه سڻو منهنجي. چي هن پٽڪارو ڪيائين. چي مال هن مسڪينن جا ڪانئر ويا ڪوئي منفر ڪي مون مامد ڪيو سوٽي ڪيو سئي ساوا ويا سڪن سان پانڌن ساڻ ٻري ڪجين خدا بيک سئي ته اوچتي ايندي چوٽ چيپاسري تي. تڏهن هن هي پٽڪارو ڪري ويو هليو. هي صبح جو اٿيا ٻيو ڏينهن ته سڄي ويرن جو پاڻي کارو ٿي ويو. ٽي ڏينهن جوڌپوران فوج چڙهي. پوء شاعر چئي ٿو، جڙي جوڌپور کان لشڪر نڪتو، ٻڌي لار، رهزادا راٺوڙ هئا، پوربن نه ڪو پار، ڇوٽيون موٽيون مئزلون، اونڊا پنڌ اپار. لاکيڻي پنهنجي لڄ کان ڏنا 4000، ڏيئي 4000 وڃي هيرايو هندو کي. هيرايو هندو کي ٿيا ڀوڻين تي ڀلڪار، پارائي جن پوسيگا هئا، کٽي جن اٻڪار، سٽي جن سروان کي مضبوط ڏنو مار. ڪسلي ماڻهو موڪليو دولهي ڏي تائين. ڪسلو ٽاپي جو ٺڪر هن ماڻهو موڪليو چي هتان ڀڄي وڃو فوج اچي ٿي. تڏهن هنن چيو اسين کوسا آهيون اسان کي فوج ڇا ڪرندي. چي ڪسلي ماڻهو موڪليو دولهي ڏي دانهين ڇڏي پڊ پاسي تي ارڏا هتان آئين ڳالهه نه ڪئي ڳالهه جي هو سورهيه سچائين کوسو کسي ڪين ڪين ڌرتي نه ڏي دان چنيسر چائو هو جنهن جو گولاسري گام. پوء هتي جهيڙو ٿيو. پوء ڇا ٿيو، جهيڙو ٿيو جو زبردست هتي جهيڙو ٿيو، جنگ ٿيو. پوء هن وري هڪڙي شاعر چئي ٿو چي، سوزل ڪيئي ستي ويا ويرن جي وارا، بچل بازي بانگ جي ڏي لڳڙ لامارا. رڻ ۾ جنگ ٿيو نا ٿيا ڍالن تي ڍارا، والي ڪج وارا آخر اهلي احسانن تي. پوء هڪڙي شاعر چي، هن هينئر ڪهڙو دؤر هلي ٿو، هينئر ٽيم ڪهڙو آيو آهي. ڀاء ڀاء جو ڪونهي، پٽ پيء جو ڪونهي، پيء پٽ جو ڪونهي. هن جي باري ۾ هي هڪڙو شاعر چئي ٿو چي، آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. چي، نو مهينا تون پيٽ ۾ رهيو، 10 ورهين تنهنجو پالڻ پوسڻ ٿيو. تڏهن تو ڏنو جواني کي زور، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. جوان ٿيو تڏهن نشا ڪرڻ لڳو. ماڻهن کان جهيڙا جهڳڙا ڪرڻ لڳو. مائٽن جو ڳالهه نه مڃي ٿو، مائٽن تي روز گارن جي سور، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. ڀڄي ڀڄي تنهنجو مڱ ڪيائين. ماڻهن کي ٿورا منتون ڪري. جڏهن تنهنجي آئي سادي کٽ تي چڙهي ويٺو مور، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. جڏهن تو مڱ ڏٺائين مائٽن کي تون وسري ويو. مڱ جي چوڻ تي هلي ٿو مائٽن کي ڌڪا ڌونبا ڪري ٿو. سڄي ڳالهه مٿي ڦيريائين ڌوڙ، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. جڏهن تنهنجو اولاد ٿيندو تڏهن توکي ڏينهن اهو ساڳي ايندو. تون تنهنجو مائٽن جو ڪونه ٿيو ته تنهنجو اولاد تنهنجو ڪهڙو ٿيندو. جڏهن توکي پوندا پور، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. چي زال مڙس جو لڳو جهيڙو نه اچي گڏ ٿيو پورو ميڙو. اوهان کي پرچائڻ وارو هڪ ڪونهي تاڙيون وڄائڻ وارا بيٺا کوڙ، واهه دنيا تنهنجي ڏور. آيو ڪڙجگ مچايو سور، واهه دنيا تنهنجي ڏور. آخر تنهنجو منزل ٿيندو هتي توکي ڪير ڪم نه ايندو. جڏهن ڀوريا تون اڪيلو ويندو اتي ڪڻ ڪڻ جو ليکو ڏيڻو پوندو. هتي توکي ڏنو ڏنڊو ڏيندو قبر زور واھ دنيا تنهنجي ڏور آيو ڪرجوڳ مچايو سور واھ دنيا تنهنجي ڏور. طالب چئي الله الله ڪر سانجهي صبح الله جو عبادت ڪر پنج وقت تون نماز ادا ڪر ڪڍ اندر جو انڌار گهور واھ دنيا تنهنجي ڏور آيو ڪرجوڳ مچايو سور واھ دنيا.